میں 3 سال عدالتاں چ ٹرنا رہیا ہاں، عدالتاں چ میکی کوئی انصاف نہیں لبھا۔ تے روئی پٹی چپ کری کیا کراں؟ تہاڑے نال کپے لائے پھرنا پیا لوکاں نے سامنے، پر وچوں میکی رب جاننا میں۔ جوان بیٹے، موت بہت۔ السلام علیکم ناظرین، ایم سہیل آفیشل پیج کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں۔ ناظرین، یہ بزرگ میرے ساتھ بیٹھے ہوئے ہیں، ان کا تعلق جو ہے وہ ڈڈیال کی یونین کونسل کھٹھاڑ سے ہے۔ آج سے 6 سال قبل، 2018 میں ان کا جوان بیٹا زمان چوک میں قتل کر دیا گیا تھا۔ اس کی لاش جو ہے وہ، بوری بند لاش کا ایک کیس تھا، مشہور کیس تھا وہ، اس میں اس کی لاش ملی اور وہ ان کا بیٹا جو جوان تھا وہ اللہ کو پیارا ہو گیا۔ نشئی کو 500 روپے نہ دینے پر جو شخص تھا، وہ جو نشہ کرتا تھا ہیروئن کا، اس نے اس کے سر میں ڈنڈا مارا، جس کی وجہ سے وہ بیچارہ اللہ کو پیارا ہو گیا۔ وہ گھر کا واحد کفیل تھا۔ یہ بزرگ جو میرے ساتھ بیٹھے ہوئے ہیں، ان کا نام تواسین ہے۔ اس بچے کی وفات کے بعد جو ہے وہ ان کے گھر کے حالات جو ہیں وہ اتنی تنگ دستی کی طرف چلے گئے کہ یہ دو وقت کی روٹی کے لیے مجبور ہو گئے۔ آج میرے آفس میں موجود ہیں، ان سے بات کا آغاز کرتے ہیں، ان سے پوچھتے ہیں کہ یہ حالات کیوں آئے، یہ نوبت کیوں آئی کہ یہ آج انٹرویو دینے پر مجبور ہو گئے۔ آئیے ان سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، مکی یہ دسو کہ کیا وجہ ہے کہ اج تساں ساڑے دفتر چ آئی گئے ہو؟ بس مجبور پریشان ہویا میں، کوئی ماڑا مسئلہ نہیں بنی سکنا۔ میں سخت اوکھا آں، اپنی میں نظر نزدیک کوئی نہیں ماڑی، جو کم کاج کراں کوئی۔ تے بھیناں بھراواں کول سوال کرنا کوئی، تے ماڑا سپورٹ کرو کوئی۔ چاچا، مکی دسو بھائی، تساں نے بیٹے کی کیا ہویا سی؟ یہ تھوڑی جی کہانی دسو ہاں، یہ پوری جڑا واقعہ ہویا سی، اس کے بعد یہ گھراں نے حالات اس طرح اس ڈگر پر آئی گئے، یہ کیا معاملات ہوئے سن؟ بس کسا بندے ماڑے بچہ ماری چھوڑیا، بچہ کم کرنا سا، دکاناں چھٹی کری گھر لا جانا سا پیا، تے راہ مڑی شامی گھر نہیں پہنچی سکیا۔ تے بوری بند لاش لبھی ہے مکی 5 دناں بعد۔ تے کدوں نا واقعہ؟ 2018، 11ویں مہینے 30 تاریخ۔ اس نے قتل نی بنیاد کیا بنتی سی؟ بندے اس 500 روپیہ منگا تے ارادے ہتھ ماڑا کو نشے دے پیسے کول کونی تے اس پیسے نہیں دتے تے بندے بچے ماڑے کی ماری چھوڑیا اس۔ تساں نے بچے نا ناں کیا سی؟ ندیم حسین۔ ندیم حسین۔ جی ہاں۔ تے کم کس طرح کرنا سی او؟ مزدوری کرنا سا زمان چوکا چ، کریانہ سٹور ہے پر۔ کریانہ سٹور ہے۔ جی ہاں۔ اے مکی دسو کہ او کیس ٹرائل ہویا تے اس نے وچ کیا جڑا نا او چیز سامنے آئی بھئی اس کی کیوں ماریا گیا؟ 500 روپے منگیا تے ارادے نہیں دتا، تے ماڑا کو نشے پیسے کول کونے سے، تے میں پیسے اس نے منگے نہیں دتے، اس میں بندہ ماریا۔ اے کتنے دن آیا تو تساں نے گھراں نے معاملات چلنے پے کہ اج جڑا نا تساں کو دو وقت نی روٹی نا حصول وی جڑا او ناممکن ہوئی گیا؟ اوکھا ہوئی گیا، میں ادوں شروع تھلائی میں بس ہوئی گیا ماڑی، اپوں میں اکھی دساں کوئی کم کاج کراں تے پریشان مجبور ہاں میں۔ اور بچے بھی ہیں؟ ایک بچہ چھوٹا آیا، اس نئیاں دکان رکھی ہے، نئیاں دکاناں ہوا دیہاڑی وہ 200-400 روپیہ بننا ہے، اوکھا آیا، وہ بھی بننا، وہ بننا۔ ہن اگر تساں نے گھراں نے حالات بہتر ہوئی جان کہ کوئی بندہ اگر تساں کی سودا لوائی دئی اوڑے تاں اس نے کوئی بہتری آئی سکنی ہے؟ آئی سکنی ہے، چلو ماڑا کھانا پینا راشن بنی جاسی مہینے اور چلو نظام چلنا رہسی ماڑا موٹا۔ تے ہن ماڑا اے پروگرام جڑا نا پوری دنیا تکیا جائی رہیا، اے جڑے پروگرام تکنے والے بندے نے، انہیں کی کیا پیغام دیسو تساں؟ یہ پیغام کرنا کہ ماڑا پر قربانی کرو، مہربانی کرو ماڑا پر، میں پریشان ہاں۔ اے جڑا ندیم سی، اے شروع تو سٹرگل کرنا سی، محنت کرنا سی، محنتی سی؟ محنتی سی، شروع تو لائی محنتی کرنا رہیا۔ ستویں سکول چھوڑیا اس، تے محنت کرنی شروع کیتی اس، تے اس قبل تک پہنچایا۔ میں مجبور ہوئی گیا ساں، آپ میں ایکسیڈنٹ ہویا سا 2006 کے 7 وچ۔ تے میں 3 سال جو کھٹا بیٹھا رہیا، بچہ سکول پڑھنا سا اس لے، سکول چھوڑی تے مزدوری لے لیا کر۔ جس ویلے ایسے معاملات آئے تساں؟ جی ہاں۔ تے مزدوری میں بھی نال کرنا نہیں سا، پر ہن ماڑی بس ہوئی گئی، کوئی کم کاج کوئی نہ رہیا بس۔ پہلے تساں ہی مزدوری کرنے سو؟ جی ہاں، میں ٹریکٹر ڈرائیور ہاں، پر کوئی نظر نہیں ٹھیک ماڑی کوئی نہیں جی، میں کوئی کم کاج کراں۔ کتنا سال ٹریکٹر چلایا نے؟ میں تقریباً 12-14 سال ٹریکٹر چلا رہیا ہاں۔ 12-14 سال؟ جی ہاں۔ بالکل ناظرین، تساں تکنے پے ہو کہ ماڑے نال بابا تفسین صاحب بیٹھے ہیں، ایک کوکڑا کٹھار نا انہاں نا تعلق ہے۔ ڈڈیال نے اندر بے شمار ایسے کیسز ہیں کہ اے او لوگ ہیں جڑے کسے کے ہاتھ نہیں اڈنے، کسے کے انہیں اپنی جھولی نہیں پھیلانے۔ اس نی وجہ ہے کہ لوگ شروع تو محنت کرنے آئے اور محنتی ہے۔ تے اے بابا سے اور ماڑے نال بیٹھے ہوئے، تے انہاں نی یہ تساں کی ریکویسٹ ہے کہ خدارا انہاں واسطے کچھ کرو کہ اللہ تعالیٰ انہاں نے حالات پر کرم کرے۔ کم از کم انہاں نے کرایا نا خالی اے جڑا نا سودا ہی لگی جاتا ہے، او ہی تاں جے انہاں واسطے بہتری ہوئی سکنی ہے۔ تے اپنے میزبان محمد سہیل کی دو اجازت، تک میکی امید ہے کہ انشاءاللہ۔